السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي سنڌ جي ريجاڻي تاريخ جا 6000 سال موضوع تاريخ مصنف ايم ايڇ پنهور 1925 عيسوي کان 2007 عيسوي ستاره امتياز سهيڙيندڙ ۽ سنڌيڪار عمر سومرو ڇاپو پهريون سال 2013 عيسوي ڇپائيندڙ، عمر سومرو اڪيڊمي، بي 138، بلاڪ 2، سادي ٽائون، ڪراچي، سنڌ. قسط ٻارهين. هيٺين ٽيبل ۾ نيوليٿڪ زرعي جڳ جي منڍ، مهرڳڙهه، 7000 قبل مسيح کان وٺي سنڌو ثقافت جي بلڪل پڇاڙيء، جهانگار، 900 قبل مسيح تائين پوکجندڙ ڪجهه فصلن، کاڄرو ٻوٽن ۽ ٻوٽين، طبي ٻوٽن جي لسٽ ڏنل آهي. ٻوٽي جو نالو، 7000 کان 6000 قبل مسيح، ون اي. 6000 کان 5000 قبل مسيح، ون بي. 5000 کان 4500 قبل مسيح، ٽو. 4500 کان 3800 قبل مسيح، ٿري. 3800 کان 3400 قبل مسيح، فور. 3400 کان 3100 قبل مسيح، فائيو. 3100 کان 2800 قبل مسيح، سڪس. 2800 کان 2500 قبل مسيح، ڪنجهو جڳ، ست، سيون. 2500 کان 2000 قبل مسيح، هڙپا. 2000 کان 1300 قبل مسيح، جهڪر. 1300 کان 900 قبل مسيح، جهانگار. بهار ۾ لهندڙ پوکون. ڪڻڪ، ٽريٽيڪم اسپيروڪوڪائيڊ، 7000 کان 4500 قبل مسيح تائين. سنڪورن، ٽيمونوڪم، 7000 کان 4500 قبل مسيح تائين. سون واري ڪڻڪ، ٽريٽيڪم ڊيورم، 7000 کان 4500 قبل مسيح تائين. ايمر ڪڻڪ، ٽريٽيڪم ڊيڪوڪم، 7000 کان 3400 قبل مسيح تائين. مانيء چيڙهه واري ڪڻڪ، ٽريٽيڪم ايسٽيوم ڪيپيڪيٽم، 6000 کان 900 قبل مسيح تائين. ننڍي ڪڻڪ، ٽريٽيڪم اسفيروڪم، 5000 کان 900 قبل مسيح تائين. جو هوريڊم نسل، ٻڪتاري جو، هوريڊم اسپنوٽيڪم، 7000 کان 5000 قبل مسيح تائين. ٻڪتاري توتڙ وارو جو، هوريڊم ڊيڪٽيڪم، 7000 کان 5000 قبل مسيح تائين. ڇڪتاري اگهاڙو جو، هوريڊيم ولگير ويرونيوڊم، 7000 کان 900 قبل مسيح تائين. ڇڪتاري اگهاڙو ننڍو جو، هوريڊيم اسفيروڪم، 7000 کان 900 قبل مسيح تائين. ڇڪتاري توتڙ وارو جو، هوريڊيم ولگير، 4500 کان 900 قبل مسيح تائين. ايوينا جهنگلي جو، 3400 کان 3100 قبل مسيح، 2800 کان 2500 قبل مسيح ۽ 1300 کان 900 قبل مسيح ۾. ميداني مٽر، پيزم سيٽيوم ويرينيوڊم آروينس، 2500 کان 2000 قبل مسيح ۾. ٻير، زيزيفس موريتيانا يا زيزيفس نوموليريا. ڄاڱرو ٻير، زيزيفس جوجوبا يا هوهوبا، 7000 کان 2500 تائين، 2500 کان 2000 قبل مسيح هڙپا واري دوران، سواليه نشان، 2000 کان 1300 قبل مسيح جهڪر، سواليه نشان، 1300 کان 900 قبل مسيح ۾ ٿيندو هو. ناسي سريان، بيراسيڪا جنڪا، 2500 کان 2000 قبل مسيح ۾، سواليه نشان، باقي ۾ ڪانه هئي. ايل سي لينم يوزيٽيٽزم 1300 کان 900 قبل مسيح ۾. عام طور سرء ۾ لهندڙ پوکون، ڪتل، فينڪس ڊيڪٽوليفيريا، ووڻ، ڊيڪٽوليفورا 7000 کان 4500 قبل مسيح تائين، 2000 کان 1300 قبل مسيح ۾ سواليا نشان. ووڻ، ڦٽي، گوسيپيم، 4500 کان 3800 قبل مسيح. باقي ۾ ڪانه ٿيندي هئي. ڊراک، انگور، وائٽس وينيفيرا، 3400 کان 3100 قبل مسيح، 2800 کان 2500 قبل مسيح، ڪنجهر جڳ، 2500 کان 2000 قبل مسيح، هڙپا جڳ، 1300 کان 900 قبل مسيح، جهانگار جڳ ۾. جوئر، سورگم بائيڪولر ۽ سورگم ولگير، 2500 کان 2000 قبل مسيح ۾ سواليه نشان، 2000 کان 1300 ۾ ڪونه ٿيندي هئي، 1300 کان 900 قبل مسيح جهانگار ۾ ٿيندي هئي. جوئر، سورگم، 2500 کان 2000 قبل مسيح هڙپا واري دور ۾ سواليه نشان، 2000 کان 1300 قبل مسيح جھڪر جي دور ۾ ٿيندي هئي ۽ 1300 کان 900 قبل مسيح جھانگار ۾ به ٿيندي هئي. جوئر سرگم، جوئر سورگم، 2500 کان 2000 قبل مسيح سواليه نشان، 2000 کان 900 قبل مسيح تائين ٿيندي هئي. چانور، اوريزا سيٽيوا، 2500 کان 2000 قبل مسيح، سواليه نشان، 1300 کان 900 قبل مسيح ۾ ٿيندي هئي. تر، سيسمم انڊيڪم، 7000 کان 4500 قبل مسيح تائين ۽ وري 1000 قبل مسيح کان اڳ. ڪمند، 2500 کان 2000 قبل مسيح، سواليه نشان، 2000 کان 900 قبل مسيح تائين ٿيندو هو. ٻاجهري، سيٽاريا، 1300 کان 900 قبل مسيح، سيٽاريا اٽاليڪا، 1300 کان سيٽاريا اٽاليڪا ڪانه ٿيندي هئي. سيٽاريا ورڊس، 2500 کان 900 قبل مسيح تائين. سيٽياريا، سيٽاريا، سيٽاريا ورٽيسلا، 1300 کان 900 قبل مسيح، سيٽاريا گلاڪا، 1300 کان 900 قبل مسيح، چونرا، راهان، وجنا ڪيٽجنگ، وجنا سائنسس، 2500 کان 2000 قبل مسيح هڙپا واري دور ۾ ٿيندا هئا. بيٽ نسل جا ٻوٽا، ڪينوپوڊيم البم، 1300 کان 900 قبل مسيح، کاڄرو جهنگلي ٻوٽا جهڙوڪ ٿوهر، 2500 کان 900 قبل مسيح تائين، بريڪيارا، 2500 کان 900 قبل مسيح تائين، اينڊروپوگن، 2500 کان 900 قبل مسيح تائين. بليڪ اينڊ وائيٽ تصويرون، مهرون، سرون ۽ رانديڪا. 547، 549، 551، 553، 555 ۽ 556 صابڻي پٿر جون مهرون ۽ انهن جا هڙپائي لکت ۽ سنڌو ماٿر جي جانورن جي ڊزائين وارا ڇاپا. موهن جو دڙو 2500 قبل مسيح. چرندڙ پرندڙ منڍيء وارو ڏاند، ٺلهه جون اڪريل سرون، کٽ تي ستل عورت، جانورن نموني رانديڪا، 2500 قبل مسيح. سنڌو ثقافت جڳ جون پنسارڪيون ٻوٽيون. ٻوٽي جو نالو، 7000 کان 600، 7000 کان 6000 قبل مسيح، ون اي. 6000 کان 5000 قبل مسيح ون بي، 5000 کان 400، 4500 قبل مسيح ٽو، 4500 کان 3800 قبل مسيح ٿري، 3800 کان 3400 قبل مسيح فور، 3400 کان 3100 قبل مسيح فائيو، 3100 کان 2800 قبل مسيح سڪس، 2800 کان 2500 قبل مسيح ڪنجهو جڳ ست. سيون، 2500 کان 2000 قبل مسيح هڙپا، 2000 کان 1300 قبل مسيح جھڪر، 1300 کان 900 قبل مسيح جھانگار. سائنسي نالو، آڪهه جو نالو. ڪڻڪ، ٽريٽيڪم اسفيروڪوڪائيڊ، 3100 قبل مسيح کان 900 قبل مسيح تائين. سنڪورن ٽيمونوڪم، 3100 کان 900 قبل مسيح، سوئن واري ڪڻڪ، ٽريٽيڪم ڊيورم، 3100 کان 900 قبل مسيح، ايمر ڪڻڪ، ٽريٽيڪم، ڊيڪوڪم، 3100 کان 900 قبل مسيح، مانيء چيڙ واري ڪڻڪ، ٽريٽيڪم، ايسوٽيوم ڪيمپيڪيٽم، 3100 کان 900 قبل مسيح، ٻڪ تاري، جهنگلي جو، هوريڊيم اسپونٽينڪم، 3100 کان 900 قبل مسيح تائين، ٻڪ تاري، توتڙ وارو جو، هوريڊيم ڊيڪٽيڪم، 3100 کان 900 قبل مسيح، ڇڪ تاري، اگهاڙو جو، هوريڊيم ولگير ويرينوڊم، 3100 کان 900 قبل مسيح تائين، ڇڪ تاري، اگهاڙو ننڍو جو، هوريڊيم اسفيروڪم، 3100 کان 900 قبل مسيح تائين، ڇڪ تاري، توتڙ وارو جو، هوريڊيم ولگير، 3100 کان 900 قبل مسيح تائين، ايوينا جهنگلي جو، 3100 کان 900 قبل مسيح تائين، ميداني مٽر، پيزم سيٽيوم ويرينوڊم، 3100 کان 900 قبل مسيح، ٻير، زيزيفس موريتيانا يا زيزيفس نوموليريا، 3100 کان 900 قبل مسيح تائين، ڄاڱرو ٻير، زيزيفس جوجوبا يا هوهوبا، 3100 کان 900 قبل مسيح تائين، ناسي سرينهن، بيراسيڪا جنڪا، 3100 کان 900 قبل مسيح تائين، ايلسي، لنم، يوزيٽينيٽيرزم، 3100 کان 900 قبل مسيح، قتل، فينڪس، ڊيڪٽلفيرا، 3100 کان 900 قبل مسيح، ووڻ، ڦٽي، گوسيپيم، 3100 کان 900 قبل مسيح تائين، ڊراک، انگور، وائٽس وينيفيرا، 3100 کان 900 قبل مسيح تائين، جوئر، سورگم بائيڪولر ۽ سورگم ولگير، 3100 کان 900 قبل مسيح، جوئر، سورگم، 3100 کان 900 قبل مسيح تائين، چانور، اوريزا سيٽيوا، 3100 کان 900 قبل مسيح تائين، تر، سيسيمم انڊيڪم، 3100 کان 900 قبل مسيح تائين، ڪمند، 3100 کان 900 قبل مسيح تائين، ٻاجهري، سيٽاريا، 3100 کان 900 قبل مسيح تائين، سيٽاريا اٽاليڪا، 3100 کان 900 قبل مسيح تائين. بليڪ اينڊ وائيٽ تصويرون، اڏاوتون ۽ رٿائون. آمريء جي دڙي اي جي جاين جي کوٽرائي 558 ۽ 559 موهن جي دڙي جو ڌنوانن جي رهڻ وارو علائقو. مهاتڙ، موهن جو دڙو، 2200 کان 2100 قبل مسيح، رٿا سڄي ڪيل. سرن جي گهر جي هم چورس وڌاء تصوير، ڀتين ۾ خاص نموني جا جارا ڏيکاريندڙ، پيرڪ دور 3 بي 1800 قبل مسيح. ذاتي رهائش وارو گهر موهن جو دڙو 2350 کان 2000 قبل مسيح. موهن جي دڙي جي مخصوص قسم جي گهر جو اندريون ڏيک، سڄو ڪيل، چوڪين سرن جو فرش، ڇت ۾ ڪاٺ جون ڪامون ۽ پٽيون، 2300 کان 1700 قبل مسيح، مارشل مطابق. مهاتڙ ۾ کوهه جي اڏاوت، موهن جو دڙو، 2500 قبل مسيح. مستطيل پٿر تي ٺهيل ڀانت ڀانت زيور، هار، ڪنن جا ڇالا ۽ پازيب وغيره، 1650 عيسوي. ڪوري اڀاريل مستطيل بف پٿر تي گهڻين اڻين وارين ونگن جي وچ تي ڪنول جي گل جي سڄي ۽ اڌ شڪل ڪوريل پٿر جي وچ تي چوڪڙيون ڪوريل آهن. سڄي ڊزائين هيڪوٽي ۽ ٻٽي زنجير واري وٽ جي اندران ٺاهيل آهي. 1650 عيسوي.